Mashikira, آيا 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 مشڪرا مشڪرا آيا آيا آيا. ابا ڇپنڙا. جي بابل. ابا اهو بڪڙو ته کول ته ڏسان ته اهي ڪهڙا ڪهڙا اڇو منهن ڪري. لڙي پٽ ڪٽلي. بابل توکي به ويٺي ويٺي دورا پئجي ٿا وڃن ۽ قرضي ياد اچي ٿا وڃن. بڪ ته کڻي آئين نه بابا. جي جي بابل کڻي آيو. ها ته کول خبر نه پئي نه. ڇا جي؟ قرضن جي بابا گهڻا وياج وياج ته وٺي آيا آهن گهڻا ڏئي آيا آهن. بابل هي هٿ وارو هي آ نه بڪ بابا. ها نالا ڏس نالا ڏس. روشن ٻوڙي ڏي اٿئي 5000. ٺيڪ. وياج سميت ٿيس 17,000. ٺيڪ. نوري ۽ ڀوري ڏي 25,000. روشن ٻوڙي ڏي 5000. وياج سميت 17,000. نوري ۽ ڀوري ڏي 25,000. اڙي اهو نورو ڀورو وري ٻڌاء. ڦلڙي پٽ ڪٽلي بابل 25,000 25,000. شل ڪو نانگ تي پير پوين. السلام عليڪم. وعليڪم السلام. ولڻ ڪر ڪا خبر ڀلا ڪي پنڌ پيو آهين. ڀائو شفن، پئسن جي ضرورت هئي، انهيء ڪري توهان ڏي پنڌ پيو آهيان ڀاء. ڪير اچي نه اچي، عقل بيٺو نچي. اڙي مون وٽ ڪو پئسن جو ڪارخانو آ ڇا؟ جيڪو اچي ٿو ٿو هتي ٽين، جيڪو اچي ٿو ٿو ٽين. عقل ڪر مهرباني ائين نه ڪر توڏي آيو آهيان، قرب ڪر. او ڀاء شفن، چئو عقل کي قرب ڪري مجبور. نه بابا مان پئسا مون وٽ آهن ئي ڪونه، مان ڏيندس ئي ڪونه. جيڪو ٿو پئسا وٺي سو ته کنيو هليو ٿو وڃي. بابل ڪاوڙ نه ڪر، هيترن جو ڪيو اٿئي هن جو گهڙي وڃ اڇو منهن ڪر ٻارن بجن وارو آيو ويچارو منٿ ٿو ڪري. گهڻا کپنئي پر ڏيجانء به. او ڪنه 1000 کن کپي، مچن جي ٻار جي 5000 ڏنم ڀا، ڪاڏي وينداسين ڳوٺ آيا آهيون، ٻيو ڪاڏي وينداسين. مرچن جي ٻار تي نه، لوڻ جي ٻار تي 7000 ڪري وٺندوسانء. ڪڏهن 1000 تي 7000 سو به لوڻ جي ٻار تي. واهه ڀلا ڪڏهن ڪجهه الله کان جلد ڪرين ناانصافي ٿو پر مجبوري آ تان فائدو وٺندو واجي ماڻهو صحيح آ ڀا لوڻ جي نه وٺي ڪني ڪهڙي ٻار تي وٺي اسان کي ڏيڻا نه ڀا دل کولي ڏينداسين. ڪير اچي نه اچي عقل بيٺو نچي اها ڳالهه ڪر نه. اچي ڳڻي ڏيس. بابل مون کي ڪونه ايندا آهن ڳڻڻ تون پاڻ ڳڻي ڏيندين 1000 مان ڳڻي. هو ائين اميديون ڪونه. بابل آرام سان آرام سان ڦاٽي نه پون پئسا. هو ڪڪڙو ڪري ڏيندين. 2 3 4 5 6 7 هيء 8. باقي آ باقي. 9. سنڀال سنڀال سنڀال. 10. ڏيجانء. لوڻ جي ٻار تي نه مٽي جي ٻار تي. 7000 لوڻن جي ٻار لوڻ جي ٻار تي. سوڙ منهنجي ڀاء لاء پئسا سوڙ. بس بابا. لوڻ جي مٽي جي ٻار جي جيڪي چوندو تان ڏيندم مان. بس بابا. صحيح آ بابا. مان چوان مهرباني بابا تان مهرباني. هل بابا هل ڪر تان تنهنجا بول کوليان. خبر ماڻهو ته صحيح هو. آئون تو صحيح هو بابل. وري ڪيئن؟ بس مرچن جي ٻار ٿيندي آ. ابا مرچ جي ٻار نه ٿيندي ته لوڻ جي ٻار ته ٿيندي آ نه. بابل نه ٿيندي آ لوڻ جي ٻار. ڪير اچي نه اچي عقل بيٺو نچي. معنيٰ ته ڪم لاهي ويو. ها بابل ها. صاحب مڙي نه ويو، مڙي وڃڻ لاء ڪرايو کپي ڪرايو. مان ان مڙي وڃڻ جي ڳالهه نٿو ڪيان جيڪي ماڻهو گهمائيندا آهن، مان ان مڙي وڃڻ جي ڳالهه ڪيان جيڪي صفا مري ويندا آهن. صاحب مون ڪهڙو ڏوهه ڪيو آهي جو منهنجي ماڻهي جي پويان لڳو پيو آهين. اڙي ڇڏ هاڻي ان ڳالهه کي اچ هلون هاڻي چانهه پيئڻ. ابا سيٺ صاحب توهان کي بنگلي تي گهرايو اٿو سو به ستي. منهنجو نالو آهي صوبيدار ڦوٽو، اهڙو وائيندو آهيان سوٽو جو گهر بس نه ايندو. سيٺ گلاب اهڙو ڪهڙو ڪم ڦاٿو آ ڍڍ مئا. هي هي ڏڏر. اڙي هاڻي چرچا کي ڇڏ ته اچ پنهنجو سيٺ گلاب ڏي. هاڻي توهان هلو مان اچان ٿو توهان هلو ڏٺم ۾. ها ته سيٺ گلاب جو ڪهڙو ڪم آ؟ مون کي ڪهڙي خبر، مون کي ڪا ڊپ ني لڳل. اچ هلو ڏسون ٿا هلي. ادا روڙا ڪم ٿيندا سڀ پورا. يار ڪم صفا خراب ٿي ويو آ. ڇا ٿي ويو ادا ڀورا ڪان ته ڪن ڪئي ڇا ڀلا. اي نه چريا اهو ڪم نٿو چوان خراب. باقي ڪهڙو ڪم خراب ٿي ويو آ. سڀاڻي اهو سيٺ جي پٽ کي ڀلا وٺڻ وينداسين سان. ها يار اهو ته تون صحيح ٿو چئين پر ڪم ڪهڙو خراب ٿي ويو. يار هڪڙي مون ڳالهه سوچي هئي دماغ ۾. دماغ ته هونئن ئي خالي آ سڀ سوچيندو آ. ڪهڙي ڳالهه؟ مون سوچيو جيڪو وڏيري جو پٽ جيڪو مال کڻي ايندو اهو ڦرينداسين سان انهي کان. مال ڪيئن کڻي ايندو؟ مال ته اهو ڪاهي ايندو نه. اڙي وات پٽيا، مان مين پڪڙي جي ڳالهه نٿو ڪيائين، پئسن جي ڳالهه ٿو ڪيائين. وڏيري جو پٽ ڇا پئسا کڻي ايندو ڇا؟ اڙي اهو ڪراچي شهر مان اچي ٿو پئسا ته کڻي ايندو نه. پوء يار پئسا ڪيئن ڦريونس؟ سوچ ڪا ٽڪ ڀلا. يار تون به سوچ مان به سوچيان، پر هينئر بيهي بيهي ٿڪجي پيو آهيان، هينئر ٿورو تون به بيهه مان ويهان. آيا مشڪرا مشڪرا آيا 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 مشڪرا مشڪرا آيا آيا آيا. آيا مشڪرا مشڪرا آيا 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 مشڪرا مشڪرا آيا آيا آيا. ها ڇا ٿيو؟ رات جو وڏيري بنگلي مان چوري ڪنداري. وڏي شيطان جي کوپڙي هئي، تنهن جي ڪري ڊائريڪٽر شيطان جو ڪردار ڏنو اٿئي. هل ته هلون، هل هل. اڙي ڏي خبر صوبيدار کي چوڻ وين يا جهلڻ وين؟ اڃا تائين ڪونه پهتو؟ ته صاحب مون ته چيومان نه ته هلو مان اچان ٿو، الائي ڇو مون کان اڳي نڪتا مون کان ته الائي ڪاٿي الائي ڪاٿي ڪي ڪم سان وري لڳا هوندا. يار الائي ڇو دير ڪئي اٿن يار، اهي صوبيدار به اهو چوندا آهن ته چانهه پاڻي لاء ويهي ويو. وعليڪم السلام صوبيدار ڪرڻي ڪهڙا حال اٿئي؟ ويهو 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 صوبيدار ويهو. سيٺ صاحب ڪهڙو ڪم ڪيئن ياد ڪيو اٿئي؟ ڇو ته منهنجو نالو صوبيدار ڦوٽو، ڪهڙو آهي نالو ٿوٽو جو غربت نه ايندن. ٻڌ صوبيدار صاحب ڦوٽا، سڀاڻي منهنجو پٽ ڪراچيء کان پيو اچي. تون ۽ تنهنجي پوري نفري ڳوٺ جي ٻاهران چست رهجو، ائين نه ته ڪو ڌاڙيل اچي ۽ ڪو نقصان پهچائي وڃن. سيٺ صاحب! تون بي فڪر ٿي رهه، جي اگر ڌاڙيل نه آيا نه ته پوء اسان وٺينداسين اسان. اڙي ڇا ٿو چئين؟ وي وي وي. انهيء جو مطلب اهو ناهي، انهيء جو مطلب اهو آهي ته. ڌاڙيل ته ڇا، ڌاڙيلن جو پڇ به نه ايندو. اڙي پڇ ته ڀولن کي هوندا آهن، ڌاڙيلن کي به ٿيندا آهن ڇا؟ نه سيٺ صاحب، ائين چئبو آهي، چئبو. الا يار مون ته ڌاڙيل ناهن ڏٺا، مون سوچيو متان پڇ هجن نه. سيٺ صاحب، چانهه پاڻي پياريندين يا رڳو ڄاڙي پيو هڻائيندين؟ چانهه پيئندين؟ کوڙ کوڙ چانهه کوڙ. اڙي وڃ ڪالو، چانهه ته کڻي آڻ پوليس وارن کي پيار. حاضر حاضر سيٺ صاحب، چانهه کڻي ٿو اچان. پوليس وارن کي ٻيو ڪهڙو ڪم، پرائي مال تي ٽوپي نراڙا تي ٽوپي ٿي پائي آڻجي، رٻڙي وٻڙي پائي آڻجي، سو به سڌي. چانهه پي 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 ته سانڊا ٿي ويا، ڏينهن منهن ڏيو. هل هل پاڻ کي ڏٺو اٿئي تڏ مئا. سيٺ صاحب صفا ڪوڙي جهڙو منهن لڳو پيو اٿئي. تون به ته صفا ائين ٿو لڳين جيئن ڀت تي ڪري پئي هلي. اڙي سيٺ صاحب پاڻ کي ڏس تون به ته رٻڙي والو لڳين. واهه رس پئي واهه چرچي دل آ چرچو اي دل ٺاري وڃي ٿي. سيٺ صاحب چانهه ايندي يا وڃون؟ اچي وي اچي وي چانهه اچي وي اچي وي چانهه کوڙ چانهه پاڻ ۾ کوڙ بسڪيٽ به کوڙ چانهيون به کوڙ. اهي ڪهڙا بسڪوٽ؟ تبديلي يا وا تبديلي يا تبديلي. اڙي اهڙي تبديلي ڪانه ڀينگ ڀلي آ. اڙي اهي به چانهه بناسين اسين ڪنداسين. چانهه اها اٿو پيو جا سنگهو. آهي ته ميان صاحب ئي وري به ڪم هلايون ٿا. اڙي مان به مون کي بس پيو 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 پيو. صاحب اهڙو نه ٿو ٻڙي. صاحب آهي ته ڦڪي. اڙي ڦڪي آهي مٺي ڀئي ڪم هلائي. صاحب پر هن ۾ ته ڪو جلاب جو گڻ ملايو ئي نه. اڙي نه نه نه. الاء ڀا تو تي ڪهڙو اعتبار ڇو جو تون آ وڏيرو گلاب اهڙو ڏيندو آ جلاب جو وطن جا ماڻهو پٽا کائيندا. جنهن ۾ به اسان به پٽا کائيندا رهون. موالي وتي ته رولو ڪتن وانگي رلندو وڃي پڇانس ٿو. اڙي موالي بيهه بيهه. بي خبر موالي توکي وڏيري نه گهرايو آهي ڇا؟ وڏيري جو لاء هڪڙو ڏيئو ڪيو مون کي گهرايو ئي نه ٿو. يار الائي ڇو توکي وڏيرو ڪونه ٿو گهرائي مون کي ته گهرايو اٿئي پر هاڻ اسان جا لڳا پيا آهن پنهنجا ڪم. وڏيري جو مان گهڻو کائي ٿو وڃان. هن وڏيري کي بس هڻ ڇڏ ني. اسان وڃون ٿا پيالو وڃي ڪيون وڃان پنهنجو ڪم ڪار ٿا تون وڃ بابڙا. صحيح آ باقي هي ته پر آ يار اسان کي ڪا نشاني ڪا پنهنجي ڪا سوکڙي ڪا. بابا قيمتيون شيون نه بابا هنن قيمتين کي ڇڏ وڃي پنهنجو ڪم ڪار ڪر بابا وڃي بابا. اسان جو ڳوٺ ڍنگ پورا. هاڻي گهر ڪيئن وڃان؟ آيا مشڪرا مشڪرا آيا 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 مشڪرا مشڪرا آيا آيا آيا. آيا مشڪرا مشڪرا آيا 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 مشڪرا مشڪرا آيا آيا آيا. او ڀائو ٻيڪڙو ڊراما ڪري محفوظ ڪري. هاڻي هڪ ڪڻ هئا، الائي ٻه ڪڻ هئا، ڦڪل واهه ملي آ، هاڻي ٿوري ملي ڪونه ٿي، ها باهه پنڌ کي ڄاڻي يا. اڙي هاڻي بابو مونکي ماريندو سيڪل وڪائي ويو. ادا نورا ڪم ٿيندا سڀ پورا. ڀلا وڏيري جو پٽ اڃا ڪونه آيو آ، صبح لاڳو بيٺا آهيون، صبح لاء نڪريا آهن، سج به لهڻ وارو آ، سوال ئي ناهي. يار بک مون کي ڏاڍي لڳي اٿئي، هي اڃا تائين لاپتا لڳو پيو آ، اچي ٿو الائي ڪونه ٿو اچي، خبر پئي ڪونه ٿي. الا يار بک مون کي پاڻ لڳي اٿئي، تون ته گهٽ ماني کائيندو آهين، مان ته گهڻي کائيندو آهيان نه. ها تڏهن تنهنجو پيٽ وڏو ٿي ويو آ نه، مان چوان پيٽ وڏو ڇو ٿي ويو اٿئي، پر ماني گهڻي کائيندو آهين تڏهن وڏو ٿي ويو اٿئي. سبب به ماڻهو موڪليو هيو، ڪير آهي ڪونه، نه ڪو ڪپ آ نه ڪو ٻلو آ، رڳي پيا ته چاڙهيون نظر پئي پيو اچن ۽ نورو ۽ ڀورو الائي ڪٿي هوندا، هلان اڳتي وڃان چاڙهي ڀاء وڃان ٿو. اڙي ڀورا، هو سامهون اچي ٿو پيو سائيڪل تي، اهو ته ناهي وڏيري جو پٽ؟ اڙي اهو وڏيري جو پٽ ڪونه هوندو، وڏيري جو پٽ جا سائيڪل تي ايندو، ايندو ته ڪار تي ايندو نه وڏيري جو پٽ، چمني پئي آهي سائيڪل تي ايندو. ها. اڙي مان سامهون لڳي ٿو اهو ته ناهي نورو ڀورو، وڃي مان پڇان. نوري ڀوري کي ڏٺو اٿو؟ اڙي چمني ٻوٿيا، ٻيو نوري ۽ ڀوري ۾ ڪهڙو ڪم آ؟ بابا فون ڪري چيو ته نورو ۽ ڀورو موڪليندومانء، اتي بيٺا اٿئي. ڳولي ڳولي ٿڪجي پيا آهيان، لڀن ئي ڪونه ٿا، سج به لهڻ تي آ. اڙي اهي اسان ئي آهيون. وڏيري گلاب جي پٽ آهين نه تون؟ ها ها. تنهنجي انتظار ۾ اتي سڄو ڳوٺ ويٺو آ. هلي آ هاڻي، ٿيلهو لاهه، ٿيلهو مون کي ڏي. ادا ڀورا تون سائيڪل ڪاهه. ها وٺي ٿو اچان. هل. ادا ڀورا، هي ڀلا ميلن ۾ ڪم ڪندو يا هوڏي ڀلا هي سيزن لڳي پئي اٿس ڏس. ها لڳي کٽري کٽري منهن هڻندو. جلدي جلدي هلو، سج لهڻ وارو، سڀ انتظار ۾ ويٺا هوندا. هي وڏيري جو پٽ آ يا ڪنهن يتيم جو پٽ آ، سائيڪل ڪاهي آيو آ، ڪار ڪاهي اچي هاڻ انهن. آيا مشڪرا مشڪرا آيا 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 مشڪرا مشڪرا آيا آيا آيا. ڪير اچي نه اچي، عقل ۾ نه اچي. سيٺ صاحب، صبح کان وٺي ويٺا آهيون، رات ٿيڻ واري آ، تنهنجو پٽ نه پهتو؟ پهتو؟ ڪٿان پهتو؟ هڪ سو سڀ ماڻهو آهن. ايترو نه کاء بس پرائي ڪا ماني ٿو ڏسين ته وٺ جهٽڪو ڪرين پليٽن کي به چٽي ٿو وڃين. مشڪرا مشڪرا.